الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولقد خلقنا الإنسان من صلصال من حمأ مسنون والجان خلقناه من قبل من نار السموم صدق الله مولانا العلي العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. علماء کرام، سادات عظام ऐं मुंहिंजा प्यारा दोस्तो، बुज़ुर्गो ऐं भाइरो، अल्लाह जा अणॻणिया एहसान जंहिं करीम रब असांखे हिन भलारी महफ़िल में हाज़िरी जी सआदत नसीब कई। हिन सुहिणी महफ़िल सजाइण ते तहरीक अंसारुल मुस्लिमीन दादू ज़िले वारनि जमी उहदेदारनि, कारकुननि, मेंबरनि खे आउं दिलि जी गहराइयुनि सां मुबारक पेश कयां थो। अल्लाह करीम तव्हांखे शाद ऐं आबाद कंदो। अल्लाह साईं जूं तव्हां ते लख रहमतूं हूंदियूं जो तव्हां सुहिणे हबीब जे दीन जे लाइ जाखोड़ ऐं महिनत करे रहिया आहियो। यकीनन अल्लाह ताला तव्हांजी कोशिशुनि खे रंग लाईंदो, लातो आहे ऐं अञा मज़ीद रंग लॻंदो। अॼोकी हिन महफ़िल जो उनवान जीअं तव्हांखे मालूम आहे, इंसान ऐं शैतान। ॾाढो अहम मौज़ू आहे जेको असांजे ज़िंदगी सां लाॻापियल आहे। इंसान अल्लाह जे कुदरतुनि जो मज़हर आहे, अल्लाह जे रहमतुनि जो, अल्लाह जे अताउनि ऐं सखाउनि जो, अल्लाह जे मेहर ऐं मुरवत जो मज़हर इंसान आहे। अल्लाह जे ॾमर ऐं कहर, ग़ज़ब ऐं लानत जो हक़दार ऐं मुस्तहिक शैतान आहे। जेतिरी इंसान जी तारीख़ पुराणी आहे, उनखां अञा बि पुराणी तारीख़ शैतान जी आहे। अल्लाह जे मख़लूक जे अंदरि जीअं मारूफ़ आहे त 18,000 मख़लूक आहे, पर हक़ीक़त इहा आहे त मख़लूक जो तादाद अल्लाह पाण ॼाणे, इंसान जे ॻाणेटे खां ॻाल्हि मथे आहे। इन सारी मख़लूक़ात जे अंदरि जंहिंमें आसमान अची विया, सिज, चंड, अर्श, कुर्सियूं, फलक, वण टिण, बूटा, जानवर, शींहं, चीता, चौपाया, ज़मीन में हलण वारा, समुंडनि में रहण वारा, इहे जेकी बि मख़लूक आहे, ان ساري مخلوق جي اندر اهم ترين مخلوق رب جي انسان آهي. ۽ انسان جي مقابلي ۾ انسان جي آزمائش ۽ پرکا جي لاء الله تعالي شيطان کي پيدا ڪيو. سچي ۽ ڪوڙي، کوٽي ۽ کري، مؤمن ۽ منافق جو فرق تڏهن ظاهر ٿيندو آ جڏهن انسان جي مقابلي ۾ شيطان ايندو آ. ائين ته هر ڪو دعويٰ ڪري ته مان جنتي آهيان، هر ڪو چوي ته مان حق ۽ سچ تي آهيان، پر اڳيون به ڪو دلاور پهلوان ڪو مقابلي ۾ هجي، مل مار ته مردانگي جي خبر پوي. جيڪڏهن دادو جي چونڪ تي بيهي تون اعلان ڪرين ته مان پهلوان آهيان، بهادر آهيان، ملهه آهيان، ملاکڙو ڄاڻندو آهيان، پر اڃا تو ڪنهن سان مقابلو ڪيو ئي ڪونهي ته تنهنجي بهادري جي خبر ڪيئن پوندي؟ جي جيسين تائين مقابلو نه ٿيندو تيسين تائين خبر نه پوندي ته تو ۾ ڪيتري طاقت آ، تو ۾ ڪيتري قوت آ، تون ڪيترو ملهه ڄاڻين ٿو، ڪيترا گر توکي ڏانهن اچن ٿا، تيسين تائين تنهنجي بهادري جي خبر نه پوندي جيسين تائين سامهون ڪو مقابلي ۾ نه ايندو. مؤمن جي مقابلي جي لاء، مسلم جي مقابلي جي لاء، ان جي ايمان جي پرک ۽ پروڙ جي لاء الله تعالي جل شانه ابليس ۽ شيطان کي پيدا ڪيو. هاڻي خبر پوندي ته سچا ڪهڙا آهن، ڪوڙا ڪهڙا آهن. الله جي پاڪ ڪلام جا جيڪي الفاظ مون پڙهيا آهن، ذرا توجه چاهيندس، موضوع جو نالو ٻڌي هر ڪو کلي پيو ويهي. پڇن پيا ته يارهين جي رات هي شيطان جو تذڪرو. اڄ ڪن کولي ۽ دل کي حاضر ڪري ٻڌ ته انسان ڇاهي، شيطان ڇاهي ۽ حق ڇاهي، باطل ڇاهي، سچ ڇاهي، ڪوڙ ڇاهي، جنت ڇاهي، جهنم ڇاهي. رب ڪائنات فرمايو، ولقد خلقنا الانسان من صلصال من حمأ مسنون ۽ بيشڪ اسان انسان کي خلقيوسين، انسان کي پيدا ڪيوسين چيڪي مٽيء منجهان، وڄندڙ مٽيء منجهان، جيڪا پهرين سڙيل ڪارو ٿيل گارو هئي. ان مٽيء منجهان، جنهن جون مٽيء جون خصلتون الله ٿو بيان فرمائي ته اها وڄندڙ مٽي به آهي، اها چيڪي مٽي به آهي ۽ اها سڙيل ڪاري گاري مثل به آهي. ان جا مختلف مدارج ان مٽي جا هيا، ان مٽيء منجهان اسان انسان کي پيدا ڪيو. والجان خلقناه من قبل من نار السموم ۽ جنن کي، شياطين کي، انسانن کان اسان اڳ پيدا ڪيوسين. ڪيئن؟ ڇا مان؟ الله ٿو فرمائي، من نار السموم اها باهه جيڪا بنا دونهين جي، تکي، ساڙيندڙ شعلي وانگر جلائيندڙ باهه هئي، ان باهه جي شعلي منجهان اسان شيطان کي ٺاهيوسين ۽ انسان کي مٽيء مان ٺاهيوسين. انسان جي تخليق مٽيء مان ۽ شيطان جي تخليق باهه مان. انسان کان شيطان اڳ ۾ پيدا ٿيو. اهو الله تعاليٰ جل شانه جي اها مخلوق اڳ ۾ پيدا ٿيل هئي. انسان کي رب بعد ۾ پيدا ڪيو. ڪيئن پيدا ڪيو؟ جو رب العالمين جل شانه. جبريل امين کي فرمايو ته وڃ زمين تان مٽي کڻي آ ته مان پنهنجو خليفو ٿو ٺاهيان. زمين تان وڃي مٽي کڻي آ. حضرت جبريل امين ڌرتي تي آيو، پوء مٽي جيڪا آهي نه، ان مٽيء جا جدا ورن آهن، مٽيء جا جدا رنگ آهن، مٽيء جون جدا ڪيفيتون آهن. توهان جي دادوء جي مٽي، شهر دادو جي مٽي ٻي آ، ڪاڇي جي مٽي اڃا ٻي آ. آهي فرق يا ناهي؟ وري ٿر ڏي هليا وڃو ته اها مٽي اڃا ٻي آ. وري ڪچي ۾ اندر وڃو ته اها مٽي اڃا ٻي آ. پاڻيء جي اندران مٽي کڻو ته اها ڪاري آ. ۽ جيڪڏهن وارياسي جي مٽي کڻو ته بنا ڪلر واري اها هرک جهڙي اڇي سفيد آ. ڪٿي ڪلر واري ڪاري مٽي آ. ڪٿي مٽي ڪڙي آ، ڪٿي مٽي مٺي آ، ڪٿي مٽي جي اندر منهنجا دوستو ڪاراڻ ۽ بوء آ، ڪا مٽي آ، جڏهن ان تي مينهن پوندو آ ته ان مان سرهاڻ نڪرندي آ. ٻهراڙين ۾ ڪڏهن ڪڏهن منهنجو وڃڻ ٿيندو آ نه، پوء ائين اوچتو مينهن جون ڪڻيون پونديون آهن ته مٽيء منجهان هڪڙي بوء نڪرندي آ، خوشبوء نڪرندي آ. هاري ناري وڌيڪ سمجهن ٿا ان ڳالهه کي. اهي مٽي جا جدا جدا ورن آهن. رب العالمين جو حڪم مليو ته آدم کي ٿو ٺاهيان، اهي جيتريون به مٽيون آهن انهن سڀني مٽين مان ذرو ذرو کڻي آ. پوء ان جيڪو پنوڙو مٽي جو گڏ ٿيو، ان ۾ چيڪي مٽي به هئي، ان ۾ وارياسي مٽي به هئي، ان ۾ ڪاري مٽي به هئي، ان ۾ سخت مٽي وڄڻ واري ڪڙڪي واري مٽي به هئي، ان ۾ نرم ۽ آلي مٽي به هئي. جنهن مان اسان جي بابي آدم سائين جو وجود ٺهيو، ان مٽيء جي اندر هڙئي جزا شامل هيا. ان جي ڪري آدم جو جيڪو اولاد آ، ان مٽيء جي ان ۾ تاثير آ. ڪي ماڻهو کارا، ڪي کٽا، ڪي مٺا، ڪي ڪڙا، ڪي تکا، ڪي نرم، ڪي وڻندڙ، ڪي رنگ ۾ ڪارا، ڪي گورا، ڪي چٽا، ڪي ڦڪا، ڪي ڪڻڪ رنگا، اهي رنگ، اهي طبيعتن جا قسم، اهي سڀ ان مٽيء جي تاثير. ڪل شيء يرجع الي اصله، هر شيء پنهنجي اصل ڏي موٽندي آ. چئو هر شيء پنهنجي اصل ڏي موٽندي آ. سنڌي ۾ پهاڪو ڏيندا آهن ته نائين پيڙهي نائين پيڙهي ناني به ڇڪ ڪندي آ. انسان جو اصل جنهن کي الله جي ذات خلقيو اها هڪ مٽي هئي جنهن مٽي جي صفت رب فرمايو ته من صلصال اها وڄندڙ چڪي مٽي هئي. من حمئ مسنون ۽ اها اڳ ۾ ڪاري ٿيل گاري وانگر هئي، ان مٽيء منجهان مون رب پنهنجي آدم جو وجود ٺاهيو. رب العالمين فرمايو، وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي خَالِقٌ بَشَرًا اي ملائڪو! مان رب خلقڻ وارو آهيان هڪ انسان کي، هڪ بشر پيدا ڪرڻ وارو آهيان، من صلصال من حمئ مسنون، انهي چيڪي مٽي، وڄندڙ مٽي، انهي گاري واري مٽي ڪاري منجهان مان پنهنجي بشر آدم کي خلقڻ وارو آهيان. توجه فرمايو، فاذا سويته پوء جڏهن مان ان کي ٺاهي راس ڪيان، ان کي سئين لڃي ڪيان، ان کي پوري طرح ان جو وجود جوڙي وٺان، سويته يعني ان کي سئين لڃي ڪيان، برابر ڪيان، ان جون ٻئي اکيون به ٺاهيان. ان جا ڪن به ٺاهيان، ان جا پير به ٺاهيان، هٿ به جوڙيان، پر ڏسو نه انسان جي بناوت ۽ ساخت الله جي قدرت جو مظهر آهي. جيڪڏهن نه توهان جي ٽنگ هڪڙو انچ هڪڙي گهٽ هجي، هڪڙو انچ مٿي هجي ٻي، ته ماڻهو منڊو ٿي پوي، لنگڙائي هلي. پر هڪڙي سوت جو به فرق ناهي، ٽنگون ٻئي برابر هڪ جهڙيون. جيڪڏهن هڪڙي اک وڏي هجي ٻي اک ننڍي هجي ته ماڻهو چچو ۽ چنجهو ۽ چوچو بڻجي پوي يا دوڏر بڻجي پوي يا منهنجا دوستو عيب وارو بڻجي پوي پر منهنجي ڪريم رب ڪيئن اکين جي ساخت سهڻي بناوت ٺاهي آهي. سبحان الله پنهنجي وجود تي ذرا غور ڪيو ته توهان کي الله تعالي جي قدرتن جا عظيم شاهڪار نظر ايندا توهان جي وجود جي اندر. مان ڪيڏي مهل سوچيندو آهيان ته الله تعالي هي اکيون ته ڏنيون هن پر اکين جي مٿان هي ڇا چوندا آهيو هن کي؟ جي هي ڀرون، پنبڻيون وري هي اکين جي مٿون هن. هي ڇا هن؟ ڀرون هن. اهي ڀرون الله ڇو ٺاهيا آهن؟ هڪڙي ڏينهن گرمي هجي، گرمي ۾ هيئن پگهر جو نڪتو ته انهي پگهر کي انهي انهي وارن روڪي ورتو. پگهر کي مون چکي ڏٺو ته ڪڙو هو، زهريلو هيو. مون سوچيو ته جيڪڏهن اهي وار نه هجن ها ته اهو پاڻي پگهر پيشاني وارو اچي اکين ۾ پوي ها، ڪڙو زهريلو پاڻي، جراثيم وارو پاڻي اکين ۾ پوي ها ته اکيون بيمار ٿي پون ها. مولا تون ڪيڏو ڪريم آهين جو اهي اڳيون بچا بند ٺاهي ڇڏيئي ته ٻانهي جون اکيون محفوظ. انگريز سرڪار بچا بند ٺهرايو آ ته جيئن ڪاڇي وارو پاڻي سنڌ کي نه ٻوڙي، جوهي کي نه ٻوڙي، دادو کي نه ٻوڙي. منهنجي رب وري هي بچا بند ٺاهيا آهن اکين جي مٿئون ته جيئن پگهر جو پاڻي ٻانهي جي اکين کي خراب نه ڪري وجهي. سبحان الله. وري اک پاڻهي ڄاڻي پئي ڇنڀبي آ. پاڻهي ڄاڻي. مان هيئن گاڏي ۾ ويٺو هوندو آهيان، اوچتو ڪو پکي يا سامهون ايندو آهي ته هيئن اکيون زور بند ٿي وينديون آهن. حالانڪ خبر آهي ته اهو محفوظ شيشو آهي، اهو پکي اندر نه ايندو، پر اهو قدرت جو نظام ٺاهيل آهي. توهان ويٺا هجو، سامهون جيت اچي، پکي اچي، زوري اکيون ٻوٽجي وينديون. اهي اکين جي مٿان رب پردا دروازا ٺاهيا آهن، انهن جي حفاظت جي لاء. توهان جي گهر ۾ شيشو آ، آئينو آ، انهي آئيني ۾ ٿورڙي ڌوڙ ٿيندي آ نه، گهر کي مائي ٻوهاري ڏيندي آ ته اهو آئيني تي ڌوڙ نظر ايندي آ، ايندي آ يا نه ايندي آ؟ هي اکين جي مٿان به آئينا، گلاس، هن، شيشي وانگر شفاف هن، زمين جي مٽي، ڌوڙ، انهن تي پوي ته اکيون بي نور ٿي پون، اکين جو نقصان ٿي پوي، انهي جي ڪري رب اهي ٻئي دروازا ٺاهيا آهن، اکيون ڇنڀجن ٿيون پيون، پاڻهي ڄاڻي اکين جي صفائي ٿي رهي. اها منهنجي مالڪ ڪريم جي ڪاريگري آ. ماڻهو جي جسم ۾ 360 هڏيون هن. گهڻيون هڏيون هن؟ گهڻيون هڏيون هن؟ هن آڱر ۾ هتي جدا هڏي اٿئي، هتي جدا هڏي آ، هن پور جي جدا هڏي آ، هن آڱر ۾ به ٽي هڏيون هن. ان طرح سان 360 جسم جون هڏيون هن، پر سڀني هڏين کي رب کل سان ڍڪي ڇڏيو آ، ڪا به ظاهر ناهي. سواء ٻٽيهن هڏن جي جن کي ڏند سڏيندو وڃي. اهي هڏا ظاهر آهن، ٻيا سڀ هڏا ڍڪيل هن، پر ڏندن وارا هڏا کليل هن. ڇو؟ جيڪڏهن انهن کي چم ۾ ڍڪي هان ته ماني ڪيئن چٻاڙين هان؟ ٻوڙ ڪيئن کائين هان؟ سبحان الله رب هي هٿ ٺاهيا چار آڱريون قطار ۾ پنجون آڱوٺو وري جدا آڱوٺو جدا آهي ڇو آڱوٺي کي ڇو جدا ڪي هيئن قطار ۾ گڏ ٺاهي ها نه منهنجا پرين پيارا ڪيڏي مهل غور ته ڪري ڏس نه اهي چارئي آڱريون تيسين تائين پنهنجو ڪم نه ڪري سگهنديون جيسين تائين آڱوٺو شامل نه ٿيندو. توهان ته ڪاوڙبا آهيو ته آڱوٺو ڏيکاريندا آهيو. آڱوٺو ڏيکاريندا آهيو پر اهو آڱوٺو سڀني آڱرين جو چڱو مڙس اٿو. جي آڱوٺي کي استعمال نه ڪيو، شڪر آ الله سائين سڀني کي آڱوٺو ڏنو آ. ڀلا جيڪڏهن ان کي استعمال نه ڪري، مون کي اڳٺ ته ٻڌي ڏيکار. دادو وارا، بنا آڱوٺي جي اڳٺ ته ٻڌي ڏيکار. مون کي گرهه ته ڀڃي ڏيکار. هيئن هيئن ڪري هيئن هيئن ڀڃندي ٻن آڱرين سان. ڀڄي سگهندو؟ جيسين آڱوٺو نه ملائيندي، تيسين نه تنهنجو گرهو کاڄي سگهندو، نه تنهنجا دنيا جا ڪم ٿي سگهندا، نه تنهنجي لک پڙهه جو ڪم ٿي سگهندو. وڏيرا صاحب، آفيسر صاحب، او قلم وارا، او استاد، او شاگرد، تنهنجا هڙئي ڪم ان آڱوٺي سان ٿا سرانجام ٿين پيا. ڇو؟ هي رب جي جوڙيل جوڙ آ، رب جي قدرت آ. الله ٿو فرمائي، هو الذي يصورڪم في الارحام ڪيف يشاء مان اهو رب آهيان جو مائرن جي پيٽن ۾ توهان جي صورتن جا جوڙ مان پاڻ جوڙيندو آهيان. رب پاڻ ويهي ٿو قدرت جي هٿن سان ٺاهي. ڪيئن ٺاهيائين، ڪهڙي سهڻي صورت جوڙيائين. سبحان الله. رڳي هي ڪنن تي غور ڪرين هي ڪن تنهنجا. عجيب ڳالهه آ. ڪنن جي اندر چم آ، پر چم جي اندر هڪڙي هڏي آ، پر هڏيون ٻيون جيڪي به جسم جون هڏيون آهن سخت هن، پر هيء ڪنن واري هڏي وري نرمڙي نرمڙي آ. خبر اٿو ڇا جي ڪري؟ جيڪڏهن ان ۾ اها اها هڏڙي نه هجي ها ته ڪن هيئن ڪري پون ها، جيئن جانورن جا ڪريل هوندا آهن. پوء سٺو لڳي ها. جي ڪن ڪري پون ها سٺو لڳي ها نه پر اهي ڪنن کي اها هڏڙي اڀا اڀو ڪيون بيٺي آ ڇا جي ڪري جيڏي مهل مان ڳالهايان ٿو منهنجو آواز منهنجي زبان مان نڪتو يا ايڪو سائونڊ جو آواز نڪتو اهو لهرن ۾ نڪري ٿو اهو لهرن جي صورت ۾ اڳتي آواز وڌي ٿو هي جيڪي ڇڄ ٻاهر نڪتل هن نه اهو ڪنن سان ٽڪرائجي ٿو آواز هيئن ٽڪرائجي پوء انهي ۾ وري ور وڪڙ آهن، ڪن سڌو ناهي، زگ زيڪ آهن، انهي ۾ اچي آواز ٽڪرائجي پوء هڪڙيون لهرون پيدا ٿين ٿيون، جيڪي اندر سوراخ ۾ اندر آواز وڃي ٿو. جي هيئن ڪن نه هجن نه ته توهان اسان صحيح ٻڌي نه سگهون، منهنجي رب اهي ڪن ائين ٺاهيا ته ڪري نه پون، انهي جي ڪري انهن ۾ هڏڙي وڌئين، پر هڏڙي نرم ڇو ٺاهيائين، جي سخت هڏي ڪري هان ته سمهي ته ڏيکارين ها پوء. جي نه سخت هڏو هجي ها ته سمهي نه سگهين ها. رب ڏٺو ته هن کي سمهڻو به آهي وري ڪنن جو تحفظ به ڪرڻو آهي، ان جي ڪري منهنجي رب اها جوڙ جوڙي تنهنجي. سبحان الله. مٿي جي وار وارن جو رنگ پنهنجو، اکين جي اندر رنگ پنهنجو، وري اندر ڪارو رنگ پنهنجو، هڏن جو رنگ پنهنجو، گوشت جو رنگ پنهنجو، رت جو رنگ پنهنجو، وارن جو رنگ پنهنجو، هر شيء جو رنگ پنهنجو آ. ٺهيو ته هڪڙي مٽيء منجهان يا پاڻي جي نطفي منجهان، ان پاڻيء جي نطفي ۾ اهي رنگ ڪنهن ڀريا؟ وارن کي ڪارو ڪنهن ڪيو؟ هڏن کي اڇو ڪنهن بڻايو؟ تري جو رنگ جدا، جگر جو رنگ جدا، بڪين جو رنگ جدا، آنڊن جو رنگ جدا، اهي رنگ ڪنهن ڀريا؟ هو الذي يصورڪم في الارحام. الله فرمائي ٿو ته اهو مان ئي رب آهيان جيڪو رنگ ويهي ڀريان ٿو. سنريهم آياتنا في الآفاق هن جهانن ۾ مان رب توهان کي پنهنجون نشانيون ڏيکاريندس جهانن ۾ وفي انفسڪم پر پنهنجي جسمن ۾ پنهنجي جانين ۾ ته ڏسو ته اتي به منهنجون نشانيون توهان کي نظر اينديون. وفي انفسڪم افلا تبصرون پنهنجي جانين ۾ ڇو نه ٿا ڏسو؟ نهاريو ته مون رب توهان کي ڪيڏي قدرت سان ڪيڏي توهان جي جوڙون جوڙيون هن، توهان کي ڪيڏو سهڻي صورت ۾ سهڻي سيرت ۾ ٺاهي جوڙي تيار ڪيو. رب فرمائي ٿو ته اي انسان، اي ملائڪو! اذ قال ربک للملائڪة او نبي تون ياد ڪر جڏهن تنهنجي رب ملائڪن کي چيو اي منهنجا فرشتائو اني خالق بشرا. مان رب هڪ بشر کي ٺاهڻ وارو آهيان، ماڻهو جوڙڻ وارو آهيان، انسان ٺاهڻ وارو آهيان. جڏهن اهو انسان ٺهي وڃي، فاذا سويته، جڏهن مان ان کي سئين لڱي ڪيان، اکيون هڪ جهڙيون، ڪن هڪ جهڙا، پير، ٽنگون، ٻانهون، جسم ان جو بوتو بڻائي ٺاهي تيار ڪيان. جڏهن انهي جو جسم جڙي راس ڪيان، ونفخت فيه من روحي، پوء ان آدم جي، ان ماڻهوء جي بوتي جي اندر، ان جي جسم جي اندر نفخت، ان ۾ ڦوڪيندس، ڦوڪ ڏيندس، پنهنجو روح. جڏهن آدم کي ٺاهيندس، مٽيء جو بوتو جوڙيندس، پوء ان جي جسم جي اندر نفخت. دادو وارا هيڏي ڏسو. اهو ڇا ڪيم؟ ڇا آهي؟ ڦوڪ، نفخت، ان ۾ ڦوڪيندس مان، ڇا؟ من روحي، مان رب پنهنجو روح انهي ۾ وجهندس. مٽيء منجهان جسم ٺاهي، جوڙي، تيار ڪري، هڏ، چم، گوشت، پوست، هر شيء جڏهن جڙي تيار ٿي ويندي، اي ملائڪو توهان ڏسجو، پوء مان رب انهي ۾ پنهنجو روح ڦوڪيندس. جڏهن ان ۾ منهنجو روح اچي وڃي، فقعوا له ساجدين، جڏهن ان ۾ منهنجو روح اچي وڃي نه ته پوء اي ملائڪو توهان سڀ ان جي اڳيون سجدي ۾ ڪري پئجو، جيئن منهنجو روح پويس. پٽ هيڏي توجه ڪجو. قرآن جا لفظ هن، فاذا سويته، جڏهن مان ان کي ٺاهي برابر ڪري چڪان، ونفخت فيه من روحي، ۽ پوء ان ۾ پنهنجو روح ڦوڪيان، پوء ڇا ٿئي؟ فقعوا، ان کان بعد ۾ پوء توهان سجدي ۾ ڪري پئجو ان جي اڳيان. جڏهن جسم ٺهيو سجدي جي ضرورت نه هئي. هڏ ٺهيا، گوشت ٺهيو، پوشت ٺهيو، وار ٺهيا، جسم جڙيو، سجدي جي ضرورت نه هئي. پر رب فرمايو جڏهن انهي ۾ پنهنجو روح وجهان، جڏهن منهنجو روح انهي ۾ پهچي، فقعوا، پوء توهان سجدي ۾ ڪري پئجو. ڇو ته برابر مٽيء جو پنوڙو ٺهيل هيو، برابر ان جي صورت شبيهه، ان جي ساخت، ان جا اجزاء ترڪيبي مٽي هئي، پاڻي هيو، باهه هئي يا جنهن به جزن مان ان جو جسم ٺهيو، پر جڏهن ان ۾ منهنجو روح اچي وڃي ته هاڻي اهو عام ناهي، اهو خاص آ. اي ملائڪو! هاڻي ان منهنجي آدم جي اڳيان فقعوا له ساجدين، هاڻي سجدي ۾ ڪري پئجو. اهو سجدو عبديت، عبوديت، بندگي جو نه هو، پر عزت ۽ تعظيم جو سجدو هيو. ڇا جو سجدو هيو؟ عزت ۽ تعظيم جو سجدو هيو ته جنهن ۾ الله جو روح آيو آ، اسان ان جي عزت ٿا ڪيون، ان جي اڳيان پيشاني ٿا جهڪايون، ان جي اڳيان سجدي ۾ ٿا ڪري پئون. اي ملائڪو! جيڏي مهل منهنجو روح ان ۾ پهچي وڃي، توهان سجدي ۾ ڪري پئجو. پٽ ڳالهه سمجهو نه. انسان جي عزت، انسان جي تعظيم، انسان جي تڪريم، انسان جو مان، مقام، درجو ارفع ۽ اعليٰ آهي، ايڏو اعليٰ آهي جو الله تعاليٰ پنهنجي سمورن ملائڪن کي حڪم ڪيو ته اي ملائڪو! منهنجي آدم کي سجدو ڪيو. پڇو ئي نه فقعوا، ڪري پئو سجدي ۾. هاڻي هي عام ناهي، هن ۾ منهنجو روح اچي ويو آ. هن کي سجدو ڪيو. سبحان الله. جيڏي مهل. حضرت آدم عليه السلام کي الله تعاليٰ ٺاهي دنگ ڪيو، هي ته انهن کان معاهدو ورتائين. اها هئي تخليق کان اڳ ۾ جي ڳالهه ته مان هيئن به ڪندس، هيئن به ڪندس، هيئن به ٿيندو، توهان هاڻي هيئن ڪجو. جڏهن آدم ٺهي ويو، جسم ٺهي ويو، روح به اچي ويو، ان ۾ روح داخل ٿي ويو. پوء قرآن فرمائي ٿو، فسجد الملائڪة ڪلهم اجمعون سڀ جو سڀ ملائڪ سجدي ۾ ڪري پيا. هڙئي ملائڪ سجدي ۾ ڪري پيا. الا ابليس سواء ابليس جي، سواء شيطان جي. ابا ان يڪون. سبحان الله قابل توجه ڳالهه آ. جيڏي مهل الله جو حڪم مليو ته سڀ سجدو ڪيو ته سڀني سجدو ڪيو، ڪلهم اجمعون سڀ جو سڀ سجدي ۾ ڪري پيا، الا ابليس سواء شيطان جي، ابا انڪار ڪيائين، ڇو؟ ڇو انڪار ڪيائين؟ ابا ان يڪون مع الساجدين سجدي وارن سان، سجدي ڪرڻ وارن سان گڏجڻ کان انڪار ڪيائين. پٽ مون ڏي ڌيان ڪجو. ڇا کان انڪار؟ قرآن ائين نٿو فرمائي ته سجدي ڪرڻ کان انڪار ڪيائين. ابا ان يڪون مع الساجدين سجدي وارن سان گڏجڻ کان انڪار ڪيائين، جيڪي سجدو ڪن ٿا مان انهن سان نه گڏبس. پٽ جيڪي اڄ به شيطان جي رستي تي اٿو نه اهي الله کان الله کي سجدي ڪرڻ وارن سان نه گڏبا آهن. جيڪي الله سان سجدي ڪرڻ وارن ٻانهن سان نه ٿا گڏجن سمجهو ته اهي شيطان جي رستي تي هن. پڪ ڄاڻو ته اهي ابليس جي واٽ تي هن. ملائڪ سڀ سجدي ۾ ڪري پيا، پر ابليس سجدي وارن سان نه گڏيو. پوء الله تعاليٰ جل شانه فرمايس ته توکي ڇا ٿيو، ڇو نه سجدو ڪيئي؟ ڇا جي ڪري انڪار ڪيئي؟ چوڻ لڳو ته اي منهنجا مولا! مون کي تو خلقيو آهي. خلقيو آ مٽيء منجهان. آدم مٽيء مان پيدا ٿيو آ ۽ مان باهه مان پيدا ٿيو آهيان، انهي جي ڪري مان آدم کان ڀلو آهيان. مان آدم کان چڱو آهيان. مان آدم کان شان ۾ مٿي آهيان. رب فرمايس ته جنهن کي مون عزت ڏني آ، جنهن کي مون شان ڏنو آ، جنهن کي مون پنهنجو خليفو بڻايو آ ۽ تون ان کي سجدي ڪرڻ کان انڪار ٿو ڪرين؟ چئو صلي الله عليڪ يا. يا ابليس ما لک الا تڪون مع الساجدين. ذات فرمايو ته اي ابليس توکي اهو مناسب نه هيو جو تون سجدي وارن سان نه گڏين، جنهن کي مون رب نوازيو آ تو ان کي سجدو نه ڪيو آ. قال لم اڪن لاسجد لبشر چوڻ لڳو ته اي منهنجا مولا مان اهڙو ناهيان جو ان بشر کي ان ماڻهوء کي سجدو ڪيان جنهن کي تو ڪاري مٽي. مٽيء منجهان وڄندڙ مٽيء منجهان ٺاهيو آ. اي منهنجا مولا! مان ان آدم کي سجدو نه ڪندس. پٽ! الله جي حڪم کي مڃڻ کان انڪار ڪيائين ۽ آدم جي عزت ۽ تعظيم کي مڃڻ کان انڪار ڪيائين. ڇا کان انڪار ڪيائين؟ الله جي خليفي، الله جي پياري، رب جي نوازيل حضرت آدم کي سجدي ڪرڻ کان انڪار ڪيائين. الله جو حڪم مليو، قال فاخرج منها فانک رجيم، منهنجي جنت مان نڪر، آسمانن مان نڪر، تون تڙيل آهين، تون لعنتي آهين، ڇاجي ڪري جو تو منهنجي آدم جي عزت نه ڪئي آ، منهنجي خليفي جو مان نه سڃاتو آ، منهنجي پياري کي پيار نه ڏنو آ، منهنجي نوازيل کي تو نه سڃاتو آ. دادو وارؤ! ڳالهه سمجهڻ جي آ ته الله جي سجدي کان نه انهي وقت انڪار هوس نه ڪو اڄ ئي انڪار اٿس. الله کي اڄ به مڃي ٿو، الله کي اڄ به سجدو ڪري ٿو، پر جي لعنت پيس ڳچيء ۾ ته ڇا جي ڪري جڏهن حضرت آدم عليه السلام کي سجدو نه ڪيائين. پٽ سمجهڻ جي ڳالهه آ، ڌيان ڪجو مون ڏي. اڄ به گهڻا ماڻهو اهڙا اٿو جيڪي الله کي ته مڃن ٿا پر الله وارن کي نه ٿا مڃن. قادر قادر رب کي مڃن ٿا پر بغداد واري عبدالقادر جيلاني کي نه ٿا مڃن. قادر کي مڃڻ کان انڪار ناهي پر عبدالقادر جيلاني کي مڃڻ کان انڪار آ. سمجهي وڃ ته اهي ڪنهن جي طريقي تي هن. ها سمجهو ٿا؟ رحمان کي مڃن ٿا پر عثمان مروندي کي نٿا مڃن. رحمان کي مڃن ٿا پر رحمان جي ٻانهي کي نٿا مڃن. اهو طريقو انهن جي وڏڙن وارو آهي. سمجهو ٿا نه؟ رب فرمايس ته جڏهن مون هن کي عزت ڏني آ ته ڇو نٿو سجدو ڪرين، ڇو نٿو هن جي عزت ڪرين؟ چوڻ لڳو ته لم اڪن لاسجد لبشر، مان اهڙو آهيان جو هن کي هن کي سجدو ڪيان جنهن کي تو مٽيء مان ٺاهيو آهي، بشر کي سجدو ڪيان، مان اهڙو نه آهيان جو هن کي سجدو ڪيان. رب فرمايس ته ڇو؟ چي مان هن کان ڀلو آهيان. هن کي تو مٽيء مان خلقيو آهي، مون کي تو باهه مان خلقيو آهي، ان جي ڪري مان هن کان ڀلو آهيان. مٽيء کي ڇڏيو ته هيٺ ڪرندي آهي. مٽيء کي ڇڏيو هيٺ ڪرندي آهي. باهه کي ٻاريو ته مٿي اٿندي آهي. هن ۾ وڏائي هئي، مٿي اڀار هيو، مٽيء ۾ نياز ۽ نوڙت ۽ هيٺائي هئي. مٽيء ۾ نيازمندي هئي، ان جي ڪري اها الله جي خلافت جي حقدار بڻي. ۽ هن ۾ ناز هو، غرور هو، وڏائي هئي، تڪبر هيو، پاڻ ڀائڻ هيو، ان جي ڪري ان تي ان جي مٿان الله جي لعنت ۽ ڦٽڪار پئجي وئي. الله ڏمرجي پيس، الله ڪاوڙجي پيو، فرمايائين ته تو منهنجي خليفي کي نه مڃيو آهي نه، هاڻي توکي ان جو صلو ڏيان ٿو. ڪهڙو؟ قيامت تائين تو تي منهنجي لعنت وسندي. پٽ هيڏي اڳتي جيڪا آيت ٿي اچي مان ته حيرت ۾ آهيان، مون کي ته عجب لڳو آهي ته جيڏي مهل الله تعاليٰ فرمايو ته فاخرج منها فانک رجيم، نڪر جنت منجهان نڪر، تون تڙيل آهين، تون منهنجي رحمت کان هٽيل آهين، تو تي لعنت آ. وان عليک اللعنة الي يوم الدين قيامت واري ڏينهن تائين تو تي منهنجي لعنت وسندي. الله ڏمرجي پيو، رب ڪاوڙجي پيو، الله ان تي لعنت وڌي. هاڻي اهڙي غصي الله جي قهر ڪاوڙ واري ٽيم ۾ هٿ ٻڌي چوڻ لڳو، قال. رب فانظرني الي يوم يبعثون مولا مون کي ڀلا ايتري مهلت ڏي جيستائين قيامت ۾ اٿاريندين نه ماڻهن کي ايستائين مون کي مهلت ڏي. پٽ سمجهڻ جي ڳالهه آ. دشمن آ، بي فرمان آ، حڪم ڀڃڻ وارو آ ۽ رب اوڏي مهل ڪاوڙ ۾ آ، رب جو قهر ۽ جلال جوش ۾ آ، عين انهي ٽيم ۾ فرمائش ٿو ڪري، ڪاوڙ واري وقت ۾ هٿ ٻڌي چئي ٿو مولا مون کي مهلت ڏي، رب فرمائي مهلت اٿئي. رب جي ڪريمي ته ڏسو. رب جي مهرباني ته ڏسو، ههڙو دشمن، ههڙو بي فرمان، عين ڪاوڙ جي وقت ۾ رب کي درخواست ٿو ڏئي، رب اوڏي مهل به ان جي درخواست مڃي. تون اسان ته مديني واري جي در جا غلام آهيون. تون اسان ته حضور جو ڪلمو پڙهڻ وارا آهيون. برابر ڏنگايون اسان ۾ به آهن، قصور ڪوتاهيون اسان ۾ به آهن، ڏوهه ڏنگايون اسان ۾ به آهن، پر مٺا جيڪو ايڏو ڪريم آ جو ههڙي دشمن ههڙي پليت کي عين ڪاوڙ واري وقت ۾ به ان جي دعا التجا رد نه ٿو ڪري، دادو وارا ڇا تنهنجي التجا رب رد ڪندو؟ ڇا تنهنجي دعا رب ٺڪرائيندو؟ پر گهري ته ڏس، رب کي عرض ته ڪري ڏس، ٻانهون ٻڌي ته ڏس، مالڪ جي اڳيان ايازي ۽ التجا ڪري ته ڏس ته تنهنجي دعا رب اگهائي ٿو يا نٿو اگهائي. عرض ڪيائين، منهنجا مولا! رب فانظرني الي يوم يبعثون مولا ايتري مهلت ڏي جيستائين قيامت تائين اٿندا نه جڏهن جيرا ٿي ايتري وقت تائين مون کي مهلت ڏي. پوء ان ڪاوڙ جي وقت ۾ رب فرمايس فانک من المنظرين وڃ توکي مهلت ڏنم وڃ توکي مهلت ڏنم. هاڻي انسان ۽ شيطان جو جهڳڙو اتان کان شروع ٿو ٿئي. اتان کان جهڳڙو شروع ٿو ٿئي. ڇو ته الله تعاليٰ جل شانه هن کي آدم کي سجدي ڪرڻ جو چيو، هن آدم کي سجدو نه ڪيو، ان جي عزت نه ڪيائين. او ان جي بغض جي ڪري، ان جي ڪدورت ۽ ڪيني جي ڪري انڪار ڪيائين. پوء چيائين، مولا مون کي مهلت ڏي. قيامت تائين، رب فرمايو، قيامت تائين مهلت ٿئي. ڀلا مهلت ڇا جي ٿو گهرين؟ پڇيس وري هاڻي ٿو. پهرين مهلت ڏنئيس. هن چيوسين مهلت ڏي. رب فرمايو مهلت ٿئي. ڀلا ڇا جي مهلت؟ پٽ ڏسو نه مثال توهان سائين مولانا عبدالوحيد کان ڪا شيء گهرو، سائين مان توکان گهران ٿو، سائين پڇندو نه ڀاء ڇا کپئي ڇا ٿو گهرين، اهڙي شيء گهر جيڪا ڏيڻ جهڙي ته هجي نه. پهرين ڏيڻ وارو پڇندو آ ته ڀاء ڇا کپئي، پر الله پڇس ئي نه، چيائين مهلت ڏي، رب فرمايو مهلت اٿئي، هاڻي ٻڌاء ڇا جي مهلت، ڇا کپئي؟ الله واعدو ڪيس ته مهلت اٿئي. ڇا کپئي؟ چيائين سائين رب بما اغويتني لازينن لهم في الارض مولا آدم جي ڪري مون کي لعنتي ڪيو اٿئي نه هاڻي آدم جي پٽن آدم جي اولاد جي لاء وڃي گناهن کي سينگاريندس. براين کي سينگاريندس، چڱا ڪم انهن کي خراب ڪري ڏيکاريندس ۽ برا ڪم انهن کي سٺا ڪري ڏيکاريندس، اها مهلت ڏي. پٽ سمجهجو، مولا مون کي اها مهلت ڏي، لأزينن لهم في الارض ولأغوينهم اي منهنجا مولا مون کي مهلت ڏي ته برايون سينگاري سهڻيون ڪري ڏيکاريان ۽ چڱايون انهن کي مٺيون ڪري ڏيکاريان. پٽ دادو وارا ٿورو ڌيان سان مون کي جواب ڏجين سوچي نماز سٺي آ يا مٺي آ؟ جي پر شيطان جي ماڻهن کي نماز سٺي نه لڳندي اٿو. جنهن کي نماز سٺي نه لڳي سمجهي ته شيطان جي ور چڙهيل آ. ڏاڙهي سٺي آ يا خراب آ؟ جواب ڏيو جواب ڏيو چڱي طرح چڱي طرح ڳالهايو سٺي آ يا خراب آ؟ پر جنهن کي ڏاڙهي نٿي وڻي ڏاڙهي ڪوڙائڻ وڻيس ٿي. کرڙ کرڙان، کرڙ کرڙان، صبح جو سويل اٿي. سمجهو ٿا نه ته توهان پڪ ڄاڻو ته انهي اهو شيطان جي مڪر ۾ ڦاٿل آ، اهو شيطان جي فريب ۾ اٽڪيل آ. پنهنجي زال سهڻي، حسين، جميل نٿي وڻيس. پرائي ڪاري، ڪوجهي هڪڙي ٻالي پئي ايندي نه، چوندو واهه جي جنت جي حور لهي آئي. ها پنهنجي گهر واري سٺي حسين جميل نه وڻندي. لأزينن رب جو قرآن ٿو فرمائي ته گناهه انهن کي، برايون انهن کي سينگاري ڏيکاريندس. مديني واري سائين فرمايو ته حفت الجنت بالمڪاره وحفت حفت النار بالشهوات جنت اهنجاين ۾ لڪل آ. ڏکاين ۾ جنت لڪل آ ۽ جهنم لذتن ۾ لڪل آ. جهنم هي مثال هي موبائل فون پئي آ هي ٽشو پيپر ۾ لڪي پئي آ خبر ناهي ته اندر ڇا آهي نظر ٻاهرون ٿو اچي ٻاهرون جنهن شيء ۾ نفس کي لذت راحت نفس کي چڱائي چڱي ڳالهه ٿي نظر اچي، نفس کي سمجهو ته انهي جي اندر جهنم لڪل آ. پر جا شيء نفس کي ڏکي ٿي لڳي، سمجهو ته انهي جي اندر جنت لڪل آ. پٽ نماز ڏکي ٿي لڳي، ڏاڙهي ڏکي ٿي لڳي، پٽڪو ڏکيو ٿو لڳي، مسجد جو پنڌ ڏکيو ٿو لڳي، قرآن پڙهڻ ڏکيو ٿو لڳي، سمجهه ته انهي جي اندر جنت لڪل آ. زنا سٺي ٿي لڳي، نشو سٺو ٿو لڳي، شراب پيئڻ سٺو ٿو لڳي، بي حيائي جا ڪم ڪرڻ سٺا ٿا لڳن، وياج وٺڻ سٺو ٿو لڳي، رشوت وٺڻ سٺو ٿو لڳي، سمجهه ته شيطان جي چڪر ۾ ڦاٿل آ، سمجهه ته ابليس پنهنجا داء پيچ انهي تي هلائي ڇڏيا آهن. پٽ سمجهه ۾ آئي ڳالهه؟ قرآن فرمائي ٿو ته انه يراڪم هو وقبيله من حيث لا ترونهم شيطان پاڻ به توهان کي ڏسي ٿو ۽ ان جي جيڪا ذريت ان جو اولاد چيلا چپاٽا ان جا پٽ پوٽا اهي به توهان کي ڏسن ٿا من حيث لا ترونهم انهي جاء تون ٿا ڏسن جو توهان انهن کي نٿا ڏسو. دادو وارا سچي ٻڌايو توهان ڏٺو آ شيطان؟ توهان نه ڏٺو آ پر هو توهان کي ڏسي ٿو. هو توهان کي ڏسي ٿو. قرآن فرمائي ٿو ته شيطان ۽ ان جا چيلا اهي توهان کي ڏسن ٿا پر توهان انهن کي نٿا ڏسو. جي نظر اچي وڃي ته پوء اسان به وسئون ڪونه گهٽايون. سمجهو ٿا؟ پر لڪل آ، مخفي دشمن آ. رب ٿو فرمائي، الم اعهد اليڪم يا بني آدم الا تعبدوا الشيطان انه لڪم عدو مبين. اي آدم جا پٽ ڇا مون توسان اهو انجام نه ورتو هو توکئون ته شيطان جي پوڄا نه ڪجانء، شيطان جو چيو نه مڃجانء، ڇو ته اهو تنهنجو چٽو پٽو جاني دشمن آ. الله اسان سڀني کان واعدو ورتو دادو وارا تون به رب سان واعدو ڪري آيو آهين مان به واعدو ڪري آيو آهيان ته شيطان جو چيو نه مڃنداسين الله سان واعدو ڪري آيا آهيون پر هتي اچي اهو واعدو ئي وسري ويو هتي اچي اها ڳالهه ئي توکان وسري وئي. او مٺا! اهو شيطان اچي ٿو، براين کي سهڻو ڪري سينگاري ڏيکاري ٿو ۽ شيطان جو وڏي کان وڏو فريب اهو اٿو جو اهو الله وارن جي شان مڃڻ کان انڪاري هوندو آهي. ولين جو شان نه مڃندو، الله وارن جو شان نه مڃندو، پيران پير جي يارهين نه مڃي، دستگير جي يارهين نه مڃي، مديني واري سائين جو ميلاد نه مڃي، الله جي پيارن جي عزت ۽ عظمت نه مڃي، سمجهه ته شيطان جنھن جي مٿان ڪلهن تي چڙهيل اٿئي. هڪڙي ڏينهن حضرت موسيٰ عليه السلام پيو اچي، ڪير؟ حضرت موسيٰ ڪليم الله، هي اچي پيو، ڏٺئين ته شيطان روئي ٿو ويٺو. اڙي پٽيا ڇو ٿو روئين؟ چيسين روئان نه، 6 لک سال عبادت ڪئي هيم، سڀ عبادت وئي، لعنت پئجي وئي، سڄي دنيا ۾ ڦٽڪار مون تي، اڃا به نه روئان؟ پوء حضرت موسيٰ عليه السلام چيو ته پوء ڀلا الله ته غفور رحيم آ، کڻي بخشش گهر ته معافي ڏيندوئي. چي الله ٺهي نه ٿو نه مون سان. چي مان نبي آهيان، ٺاهي ڏيندوسانء الله. پر تون واعدو ڪر ٺهندين، جيڪو الله چوندو مڃندين؟ چيسين هر ڳالهه مڃندس، مون کي الله پرچائي ڏي. حضرت موسيٰ ڏاڍو خوش ٿيو، جي هڪڙو پٽيو سڌري ويو ته ڏچو ڏيهه تان لهي ويندو. دنيا سڄي تان ڏچو ٽري ويندو. چي مان وڃان ٿو ڪوهه طور تي الله سان ڳالهائڻ جي لاء، پوء الله کي عرض ڪندس تنهنجو، الله پرچي پوندو. چيسين مون کي قبول آ، مون کي بس الله پرچائي ڏي، مان روئان ان جي ڪري ويٺو. حضرت موسيٰ عليه السلام ڪوهه طور تي اچي الله تعاليٰ جل شانه جي بارگاهه ۾ ڪلام ڪيائين. رب کي عرض ڪيائين منهنجا مولا هي ابليس رستي ۾ مليو سو ڏاڍو روئي پيو، ڳوڙها پيا وهنس. سوچي ٿو الله پرچائي ڏي. رب فرمايو ته موسيٰ اهو ڪوڙو، ان جو روئڻ به ڪوڙو. اي موسيٰ! انهي تي مان ڪاوڙيو هوس هڪڙي ڳالهه جي ڪري جو منهنجي خليفي کي نه مڃيئي، منهنجي آدم کي نه مڃيئي. هاڻي مون کي ته مڃي ٿو، مون کي سجدو به ڪري ٿو، منهنجي نماز به پڙهي ٿو، مون کي الله به مڃي ٿو، منهنجو فرمانبردار به آهي. ڳالهه ٽڪر ٿيو انهي تان جو هن آدم کي سجدو نه ڪيو، بس چويس آدم جي قبر تي سجدو ڪري منهنجي معافي ٿيس، مون بخشي ڇڏيومانس. چيائين هڪڙي کان سو سجدا ڪندو، هو روئي ٿو ويٺو. حضرت موسيٰ ڪليم الله آيو، ڏٺئين ته اڃا تائين بيٺو ٿو روئي. شيطاني ماڻهن کي روئڻ به گهڻو ايندو اٿو، سمجهو ٿا؟ اڃا تائين روئي بيٺو ٿو. حضرت موسيٰ عليه السلام فرمايس ته تنهنجو ڪم ٿي ويو، الله پرچي پيو آ. چيسين ڪيئن ڀلا ٻڌا ٻڌا ڪيئن رب پرتو آ؟ چي الله فرمايو آ ته منهنجي آدم جي قبر تي وڃي سجدو ڪري منهنجي معافي ٿس. چي واهه سائين واهه شابس ٿئي، جنهن کي جيري نه مڃيم سو وري موئي سجدو ڪندوسانس. جنهن کي جيري سجدو نه ڪيم موئي وري ڪيئن سجدو ڪندوسانس؟ پٽ، شيطان جا چيلا، شيطان جا پيروڪار اڄ تائين به جي چوين نه، هل ته قلندر جي دربار تي هلون، چوندا هل اسان انهن کي جيرن کي ئي ڪونه مڃون وري موئن تي وينداسين. چون ٿا نه ٿا چون؟ چون ٿا نه ٿا چون؟ بس اهو ئي شيطان جي فريب ۽ دوکي ۾ ڦاٿل اٿئي. ها. حضرت آدم عليه السلام کي ملائڪن سڀني سجدو ڪيو، جبريل سجدو ڪيو، اسان سني جبريل واري طريقي تي نبين جي عزت ۽ عظمت به مڃون ٿا، ولين جي شان ۽ مان کي به. چئو صلي الله عليڪ يا رسول الله. سبحان الله. هي حضرت موسيٰ جي ڳالهه ٻڌائي، مان هڪڙي وري حضرت عيسيٰ جي ٻڌايان. حضرت عيسيٰ روح الله ڏٺو هڪڙي ڏينهن ته شيطان وڃي پيو چار گڏهه سامان جون خرجينون ڀريون پيو وڃي. ڪير؟ شيطان. چار گڏهه سامان جا ڀريون پيو وڃي. پٽيا هي ڪاڏي ٿو وڃين؟ هي ڇا کنيو اٿئي؟ چيسين منهنجي ونڊ هي وڃان ٿو ورهائڻ. هي منهنجي ونڊ آ. پنهنجي پيروڪارن کي وڃان ٿو ورهائڻ جي لاء. هي منهنجو فيض آ کنيون ٿو وڃان. سمجهو ٿا؟ حضرت عيسيٰ روح الله پڇيس ته ڇا ڀلا ڪهڙو فيض کنيو اٿئي؟ چيسين هي جيڪو گڏهه آ نه انهي ۾ آهي وڏائي ۽ تڪبر، خودي، وڏائي، اها کنيون ٿو وڃان. اها ڪنهن کي ڏيندين؟ چيسين اها وڏيرن کي، اميرن ۽ آفيسرن کي. بس هاڻي پاڻ وڃي ڏسجين وڏيرن کي ۽ آفيسرن کي. ڪنهن کي ڪنهن کي ونڊ ڪيترو شيطان جو مليو آ پاڻهي خبر پئجي ويندئي. او آفيسر صاحب صدقو وڃانء. الله توکي عزت ڏني آ ته وڏائي نه ڪر، غريبن کان نفرت نه ڪر. جيڪڏهن ڪرسي ۽ قلم توکي رب ڏنو آ ته غريبن سان ٻاجهه ۽ شفقت سان پيش اچ، اهو الله جي پيارن جو رستو آ. پر جي تو ۾ وڏائي آ، جي تو ۾ خودي آ، او ايم پي اي صاحب، او وزير صاحب، او وڪيل صاحب، جيڪڏهن تو ۾ وڏائي آ، تو ۾ خودي آ، تو ۾ غريبن کان نفرت آ، جيتري تو ۾ وڏائي آ، سمجهه ته اوترو ونڊڙو. مان پنهنجي ماتلي جي وڏيرن جي ٿو ڳالهه ڪيان، دادو وارا چڙي نه پون. ها چي ڀلا هي ٻيو گڏهه اٿئي انهي تي ڇا ڪيو اٿئي؟ چئي هن تي وري ڪوڙ ۽ خيانت، ملاوت. اهو ڪنهن کي ڏيندين؟ چيس اهو واپارين کي. ڪوڙ، خيانت، ملاوت. دڪاندارؤ! جيڏي مهل نه ملاوت ٿو ڪرين ۽ خيانت ٿو ڪرين، سمجهه ته اوڏي مهل يار. ها حق سچ ته چئبو پوء هاڻي ڪو رسي ته پيو رسي. ڪنگو ڏيندي وار کسي ته ڀلي کسي، حق چوندي يار رسي ته ڀلي پيو رسي. ڀلا هي ٽيون گڏهه جيڪو اٿئي انهي تي ڇا آهي؟ چيسين هن تي وري مڪر، مڪر ۽ چڪر. چي اهو ڪنهن کي ڏيندي؟ چي اهو ڏيندس زالن کي، ماين کي. بس هاڻي خبر هوندي جيڪي شادي شده آهن، وڌيڪ ڪچي ڪونه ٿو ڪيانو. چي ڀلا هن چوٿين گڏهه تي ڇا اٿئي؟ چيسين هي وري ڀلارن جو ڀاڱو آ. ڇا آهي؟ چيسين هن ۾ حسد، ساڙ، ڪينو. اهو ڪنهن کي ڏيندي؟ چي مولوين ۽ پيرن کي. هڪڙو پير ٻئي پير کي نٿو سهي، هڪڙو مولوي ٻئي مولوي کي نٿو سهي، هڪ ٻئي جي پويون ڪات ڪهاڙا کنيون ويٺا آهن. ڪو هيئن ٿو اٿي هڪڙو ڪو مولوي صاحب ته ٻيو پاچا ٿو ڇڪيس. ويل لڳو پيو آ. الله شل شيطان جي وراثت کان بچائي. رب شل شيطان جي فيض کان بچائي. عالم رباني اهي هن جيڪي پاڻ کان وڏو عالم هجي ته ان جي عزت ڪندا، جي پاڻ کان ننڍو عالم اچي ته ان کي پيار ۽ محبت استادي واري شفقت ڏيندا. پير سچو اهو آ، جيڪڏهن ٻئي ڪنهن بزرگ جو مريد ڏسي ته ان کي پٺي ٺپي چوي ته ابا ڀلي جاء تي پهتو آهين، شابس اٿئي سٺو پير مليو اٿئي. شابس اٿئي پٽ اهو در نه ڇڏجان، اڳي تون سڌريل نه هئين، انهي بزرگ وٽ ويو آهين تو ۾ چار چڱائي جا ڪم آهن، ڀلو ڀلو در ورتو اٿئي، شابس هجي. هڪڙو فقير ٿيو اسان جو، اڳ ۾ نماز به نه پڙهندو هو، ڏاڙهي به نه هيس، پٽڪو نه، شراب هي هو سڀ ڪم هيس. وري سائين ڏاڙهي رکائين، پٽڪو ٻڌئين، ڪنهن بزرگ جي خليفي وٽ ويو. اهو ويٺو پيو قرآن پڙهي. هيئن قرآن کوليون ويٺو هجي. سو هيئن قرآن کوليون، چي ابا اهو تون ويو آهين هيڏانهن دلبر سائين جو مريد ٿيو آهين. هي ڏس نه هي قرآن ٿو ڏسي نه، تنهنجي فيض جو ڀاڱو فلاڻي بزرگ، پنهنجي پير جو نالو نه چي، انهي وٽ فيض جو ڀاڱو. هاڻ سائين خليفو صاحب، مولوي صاحب وري قرآن هٿ ۾ قسم کنيائين. چي سائين پوء ڀلا مون کي وٺي هلو. ان کي وٺي ويو، اتي وري بيعت ڪرائينس، مريد ڪرائيس. چي موٽي آيس ته انهي رات تهجد منهنجو هليو ويو. وري ٻه ٽن ڏينهن کان پوء جماعت سان نماز هلي وئي. جيڪو ڪنيڪشن جو ٽٽي ويو هيڏئون ته نيڪي ۾ سستي، چڱي ڪم ۾ سستي. چي سائين ڪجهه وقت کان پوء نماز پڙهڻ ڇڏي ڏنم. پوء مون سوچيو ته مار هي هن ته بزرگ مون سان قسم کنيو ته توکي فيض ٿو ملي، هي ته منهنجو اڳيون نور ئي چٽ ٿي ويو. منهنجا مرشد ڪريم فرمائيندا ها ته ڪنهن ٻئي بزرگ جو مريد ڏسو ته ان کي پاڻ ڏي ڇڪي ۽ پنهنجي پير ڏي وٺي اچي ته اهو آهي طريقت جي اندر چور جيڪو پرائي ڍڳي کي چورائيندو آهي. جنهن کي جتان فيض مليو آ، جتان فائدو مليو آ، چئوس پٽ ڀلي جاء ورتي اٿئي، وري وري انهي در جو پنڌ ڪندو ڪر. حسد نه هجي، بغض نه هجي، ڪينو نه هجي، ڪدورت نه هجي، ساڙ نه هجي، ٻيائي نه هجي، نفاق نه هجي، اها فقيري آ، اها طريقت آ، اهو شريعت جو سبق آ، اهو الله جي عارفن جو رستو آ. سڙندو وتي، جلندو وتي. خدا ڄاڻي ته اهو سڃن کي الائي ساڙ ڪٿون اچي لڳو آ. فقيرو، ڀائرو، دوستو، هڪ ٻئي ۾ محبت رکو، ڪلفتون نه هجن، ڪلفتون نه هجن، محبتون هجن، ڪدورتون نه هجن، الفتون هجن، چئو چئو الفتون هجن. ڪنهن ٻئي بزرگ جو مريد ڏسو ته به خوش ٿيو ته الحمدلله ڪنهن نه ڪنهن الله واري جي لڙ لڳل آ. او مٺا! هڪ ٻئي ۾ بغض رکڻ، ڪدورت رکڻ، ساڙ رکڻ، اهو فيض اٿو؟ سمجهو ٿا؟ سائين اهو به مون پهرين ڳالهه ڪئي ته ملهه به وڏو ملهه آ. وڏن وڏن پيرن بزرگن سان به خم ٺوڪيون بيٺو آ. ميدان تي نڪتو مقابلي جي لاء بيٺو آ. ان دشمن کان پاڻ بچائيندو به ڪو مرد بچائيندو. پٽ انهي شيطان جا وري چيلا چپاٽا به گهڻا آهن. سائين فرمائن ٿا هڪڙو انهي جو شيطان جو چيلو آ ان جو نالو آ ولهان. ڇا؟ ولهان. ان جو ڪم ڇا آهي جيڏي مهل وضو ڪندو نه اوڏي مهل اچي وسوسا وجهندو الي ٻه ڀيرا هٿ ڌوتم الي ٽي ڀيرا ڌوتم الي گرڙيون ٻه ڪيم الي ٽي ڪيم. وري جيڏي مهل نماز ۾ بيهندو نه پوء اچي خيال وجهندس اڙي يار الائي ٻي پڙهيم الائي ٽي پڙهيم. سمجهو ٿا نه اهو اچي ٿو. هڪڙي هنڌ مان ويس نماز پيو پڙهايان تڪبير لڳي مون ڪيو الله اڪبر پويون هڪڙو بيٺو هجي ڏو رڪعتا ڏو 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 رڪعتا نماز ڏو رڪعتا ڏو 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 رڪع ڏو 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 رڪعتا ڏو رڪعتا نماز ڏو رڪعتا ڏو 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 رڪعتا اسان وڃي ٻي رڪعت ۾ پهتاسين هي يڪو ڏو رڪعتا سمجهو ٿا؟ هڪڙو شيطان اهو آ. هڪڙو وري شيطان آ ان جو نالو آ غول. ڇا نالو اٿس؟ غين وا لام، غول. ان جو ڪم ڪهڙو آ؟ جيڪو رستن ٻهراڙين تي ماڻهو ويندا آهن نه، پوء رستن تي بيهي انهن کي واٽ ڀلائيندا آهن، واٽ منجهائيندا آهن. سائين ائين ڪاڇي وارن ماڻهن کي خبر هوندي رات جو هيئن اسڪوٽر تي ويندا نه رستو هيڏو هوندو ته هيڏو اسڪوٽر جي لائيٽ پئي لڳندي سمجهندو ته هيڏي آ رستو ايڏي ويو ته معنيٰ ڇٽو سڄي رات. ڪاڇي جي ماڻهن کي اها خبر اٿو انهن کان پڇي ڏسو. اهي غول هوندا آهن جيڪي رات جو رستا منجهائيندا آهن رستن کان ٿيڙيندا آهن. منهنجا دوستو! ان طرح سان شيطانن جا ڪئين قسم آهن. سائين فرمائن ٿا ته جڏهن شام ٿيندي آ. سائين خوش آمديد ڀلي ڪري آيا. هڪڙا جڏهن شام ٿيندي آ ته ابليس، مشڪات المصابيح ۾ حديث آ ته شيطان پليت سمنڊ جي مٿان وڃي تخت وڇائيندو آ، تخت. ڪٿي؟ سمنڊ جي مٿان تخت وڇائي پوء سڄي دنيا جا جيڪي چيلا چپاٽا انهن کي گهرائيندو آهي، پنهنجي رپورٽ ڏيو، ڪهڙو ڪهڙو ڪم ڪيو. هڪڙو چوندو ته ڏاڏا پوء فلاڻي کي وڃي چوري ڪرايم، چي تو هيانء نه ٺاريو. چي فلاڻي کي وڃي ڌاڙو هڻايم، چي تو به هيانء نه ٺاريو. پنهنجي رپورٽ پيش ڪندا. هڪڙو چوندو، سائين مون فلاڻي کي وڃي قتل ڪرايو، اڦٽ ماري وڌئين فلاڻي کي. چي تو به هيانء نه ٺاريو. هڪڙو ايندو ڪاڻو شيطان اک کان ڪاڻو. اهو چوندو، سائين او ڏاڏا مان ويس زال مڙس جي وچ ۾ وڃي کٽ پٽ وڌم. کڙپڙ کڙپڙ کڙ ڪندي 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 اچي جهيڙو وجهايومان، نيٺ وڃي ڳالهه طلاق تائين پهتي. شيطان خوش ٿي ان جي پيشاني چمي چوندو آهي، تو منهنجو هيانء ٺاري ڇڏيو. شيطان ان تي خوش ٿيندو آهي ته. تو انهن گهر ۾ جهيڙو وڌو، گهر اجڙي ويو. هن رڳي هڪڙي کي چوري ڪرائي، هڪڙي کي رڳي وڃي خون ڪيائين يا ماريائين، پر هي جيڪو جهيڙو وڌي انهن جو نسل ئي برباد ڪري ڇڏيو. سمجهو ٿا؟ شيطانن جي ڪارگذاري اها هوندي آ. هڪڙو شيطان وري ايندو، اهو چوندو سائين فلاڻي مدرسي ۾ هڪڙو طالب پيو پڙهي. قرآن پيو پڙهي، حديث پيو پڙهي، وڃي خيال وڌا مان هتي ماني سٺي ڪونه ٿي ملئي. مري وين ڇورا مدرسي ۾ ڇا ڇا ٿيندي، ملو ٿيندي ڇا ملندوئي. وڃي وسوسا وڌا مانس، ڳوٺ تي ڏس ڪيڏا مزا لڳا پيا آهن، سنگتي، دوست، يار، انهن سان ڪچهريون هلي ڪر. پوء سائين ڳالهيون وجهي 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 نيٺ مدرسي مان ڪڍيومانس. شيطان اٿي ان کي ڀاڪر پائي چوندو آهي، تو منهنجو هيانء ٺاري ڇڏيو. انهي تي وڌ ۾ وڌ خوشي انهي تي ڪندو آ جڏهن مدرسي مان ڪڍڻ جي واري رپورٽ ملندي اٿس ته طالبو هوشيار ٿجو او مدرسن ۾ پڙهڻ وارؤ متان شيطان توهان کي به منجهائيندو هجي مدرسو نه ڇڏجو بک ملي ڏک ملي دين جو علم پڙهجو ته شيطان جو منهن ڪارو ٿي ويندو. سائين فرمائن ٿا فقيه واحد اشد علي الشيطان من الف عابد 1000 عابدن کان هڪڙو عالم شيطان کي وڌيڪ ڏکيو لڳندو آهي. پر جيڪڏهن شيطان جي فريب کان، مڪر کان ۽ چڪر کان بچڻ ٿا چاهيو ته ان جو رستو اٿو الله جو ذڪر. ڪيو الله الله. سائين فرمائن ٿا ان الشيطان جاثم علي قلب ابن آدم اذا ذڪر الله تولا وخنس شيطان ماڻهو جي دل جي مٿان ائين چڙهندو آ جيئن گهوڙي تي انسان لانگ ورائي چڙهندو آ. شيطان ماڻهو جي دل تي چڙهي ويندو آ، پوء ان جي واڳ شيطان جي هٿ ۾ هوندي آ. پر سائين فرمائن ٿا جيڏي مهل ٻانهو الله جو ذڪر ڪندو آ ته شيطان رڙ ڪري پري ڀڄي ويندو آ. جڏهن ٻانهو الله جو ذڪر ٿو ڪري ته ابليس هٽي ويندو آ، پوء اهو ماڻهو رحمان جي ٽولي جو بڻجي ويندو آ. جيڪو ماڻهو الله جو ذڪر ڇڏيندو آ، اهو شيطان جي ٽولي جو بڻجي ويندو آ. هاڻي دادو وارا تون ٻڌاء رحمان جو ٽولو کپئي يا شيطان جو ٽولو کپئي؟ هٿ مٿي کڻو. ڪهڙو ٽولو کپي؟ جي رحمان جو ٽولو کپئي ته چئو صلي الله عليڪ يا رسول الله. سبحان الله. شيطان کي جي ڀڄائڻو اٿئي نه، شيطان کي جي ڀڄائڻو اٿئي نه، يا رسول الله جو نعرو هڻ، رستو ئي ڇڏي ويندو، واٽ ئي مٽائي ويندو، آزمائي ڏس. ها جي نه ڪنهن کي بندوق هڻجي نه. ڪنهن کي جي ٿري جي ريفل جي گولي هڻجي، يا رسول الله چئي ته ڄڻ گولي لڳي ويس. ۽ انهن جي لاء شيطان جي لاء ميزائل وري اٿئي يا علي جو نعرو. يا علي جو نعرو هنيئي ڄڻ شيطان کي غوري ۽ شاهين ميزائل لڳي ويو. ها. چئو صلي الله عليڪ يا. منهنجي سهڻي حبيب مديني واري سائين فرمايو ته جنهن گهر ۾ سورت بقره جي تلاوت ٿيندي آ ان گهر مان شيطان ڀڄي ويندو آ. جنات، شيطان به جنن منجهان آهي. جن شيطان آهن، شيطان جن آ. منهنجا دوستو گهر ۾ بيماريون، مصيبتون، اڻ پورايون، بي برڪتايون، زال بيمار، ٻچا بيمار، ٻار روئن ٿا، ننڊ نه ٿا ڪن، اها سڀ شيطان جي کينس هوندي آ. منهنجي سهڻي حبيب فرمايو ته جيڏي مهل سج لهي وڃي، اوڏي مهل پنهنجي گهرن جا دروازا بند ڪري ڇڏيو، ڇاجي ڪري جو توهان جا ٻارڙا سج لٿي کان پوء گلين ۾ ٻاهر نه وڃن، در بند ڪري ڇڏيو، هن جي ڪري فإن الشياطين حينئذ تنتشر، جيڏي مهل سج لهندو آ ته شيطان گلين ۾ گهٽين ۾ پکڙجي ويندا آهن، گهمندا آهن، شور غل غپاٽو ڪندا آهن، پوء جڏهن توهان جا ٻار گلين ۾ نڪرندا، شيطان انهن تي اثر ڪندا، ٻار روئندا، بيمار ٿيندا، انهن ۾ بي حيائيون پيدا ٿينديون. منهنجي لڄپال نبي فرمايو ته سج لهي وڃي، گهر جا در بند ڪيو، ننڍڙن ٻارن کي واپس گهر ڏي وٺي اچو. سائين فرمائن ٿا، واوڪ السقاء، جيڪي پيئڻ جي پاڻي جا ٿانو اٿو، انهن کي ڍڪي ڇڏيندا ڪيو، دلي جي مٿان ڊول رکو، ڍڪڻ لکو، واٽر ڪولر آ، انهي کي بند ڪري ڇڏيو، پاڻي پيئڻ جي بوتل آ، کليل نه ڇڏيو. حبيبن فرمايو، رات جي وقت ۾ آسمانن تان بيماريون لهنديون هن، پوء جيڪي کليل ٿانو هوندا آهن، انهن ۾ بيمارين جا اثر پوندا آهن. کائڻ سان پيئڻ سان ماڻهو بيمار ٿي پوندا آهن. پنهنجي برتنن کي ڍڪي ڇڏيندا ڪيو، ڀلا ٻيو ڪجهه به ناهي، ڪاٺي کڻو، بسم الله الرحمٰن الرحيم پڙهي اها ان برتن جي مٿان رکو، شيطان ان جي ويجهو نه ايندو، بيماري قريب نه ايندي. هي پاڻي جو گلاس آ، ٻيو ڍڪڻ ناهي، ڪاٺي کڻو، ڪا اهڙي شيء کڻو، هيئن چئو بسم الله الرحمٰن الرحيم. سبحان الله، اها بسم الله پردو آ. پنهنجو بدن اگهاڙو ڪرڻ شريعت ۾ جائز ناهي پر ڪيڏي مهل مجبوري ۾، مجبوري لاچاري ۾ جيڪڏهن بدن تان ڪپڙو هٽائڻو پئجي ٿو وڃي، سائين فرمائن ٿا بسم الله الرحمٰن الرحيم پڙهو ته شيطانن جي ۽ توهان جي وچ ۾ پردو بڻجي ويندو. جيڪڏهن توهان جي روزي ۾ برڪت ناهي، توهان جي گهر ۾ برڪت ناهي، پئسا ڳڻي رکيو وري کٽي پيا، ڳڻي رکيو وري کٽي پيا، شيء رکيو لڀي نٿي، هٿ سان رکيو لڀي نٿي، شيطان حرڪت ڪندا آهن، جيڏي مهل ڪا شيء رکو چئو بسم الله الرحمٰن الرحيم. ماني کائو ٿا ته شيطان توهان سان گڏجي ماني کائيندا آهن، توهان جي کاڌي جو وڏو حصو کڻي ويندا آهن، پر جيڏي مهل ماني کائو چئو بسم الله الرحمٰن الرحيم شيطان ڀڄي ويندا، توهان جي ماني ۾ شفا به اچي ويندي ته برڪت به اچي ويندي. او مٺا منهنجا دوستو! فرعون پاڻ کي خدا سڏايو هو، چوندو هو انا ربڪم الاعليٰ، وڏو رب مان آهيان. پر ان دعويٰ ڪرڻ کان اڳ ۾ فرعون جيڪو محل ٺهرايو ان جي مٿون لکرايائين بسم الله الرحمٰن الرحيم. ڇا لکرايائين؟ پنهنجي محل جي مٿان بسم الله لکرايائين، پوء پٽي پاڻ کي خدا سڏايو، خدائي جي دعويٰ ڪيائين. حضرت موسيٰ ۽ حضرت هارون عليهم السلام کي الله تعاليٰ رسول بڻائي موڪليو آ. فرعون کي وڃي نصيحت ڪيائون، تقرير تبليغ ڪيائون، نه مڃيائين، ظالم نبين کي نه مڃيو آ. پوء الله جي نبي موسيٰ جلالي پيغمبر بددعا ڏني آ. مولا فرعون کي برباد ڪريس، تباهه ڪريس، پر قهر نه آيو، عذاب نه آيو، وري بددعا ڏنئي، فرعون بچي ويو، وري بددعا ڏنئي، فرعون بچي ويو، عرض ڪيائين مولا ڀلا ڇو نه ٿي منهنجي دعا قبول پوي، رب فرمايو ته يا موسيٰ انت تنظر الي ڪفره. وانا انظر الي بابه ڪتب عليه بسم الله الرحمٰن الرحيم. اي موسيٰ! تون ان جي ڪفر کي ٿو ڏسين، تون ان جي سرڪشي کي ٿو ڏسين، پر مان رب ان جي گهر جي در کي ٿو ڏسان، جتي رحمان رحيم منهنجو نالو لکي ڇڏيو اٿئي. او فرعون! او فرعون! ان محل مان نڪر ته تنهنجي منهنجي خبر پئجي ويندي. اي موسيٰ! هاڻي تون پنهنجي. پنهنجي جماعت کي وٺي نڪر ته هي به تنهنجي پٺيان دشمن نڪرندو، انهي محل مان نڪري پوء ڏس ته ڇا ٿو حشر ٿئيس. جيسين انهي محل ۾ ويٺو آ، تيسين تائين انهي کي عذاب نه ايندو، جنهن محل جي مٿان لکيل آ بسم الله الرحمٰن الرحيم. جڏهن محل کان ٻاهر نڪتو آ، بحر قلزم جي اندر رب ان کي ٻوڙي ٻوڙي ماري غرق ڪري ڇڏيو. او مٺا، هي بسم الله الرحمٰن الرحيم آ، جيڪو پڙهندو آ، شيطان ۽ ان ماڻهو جي وچ ۾ پردو اچي ويندو آ. شيطان جي شرارتن کان، ابليس جي فريبن کان الله جو نالو بسم الله الرحمٰن الرحيم بچائڻ واري آ. سبحان الله. هڪڙو شخص هيو، گهر واري ان جي ڏاڍي نيڪ هئي، صالح ديندار، هي هجي چوٽيء جو چٽيل. مائي جي عادت هئي جيڪا شيء کڻي چوي بسم الله الرحمٰن الرحيم، پاڻي پي اچي بسم الله الرحمٰن الرحيم، سانجڻ پاڻي ڪري بسم الله الرحمٰن. مڙس چيو اهو ڇا آهي بسم الله بسم الله سڄو ڏينهن بسم الله. هاڻي پڙهندي موچڙا هڻندوسانء. چي ماري وجهه پر مان الله جو نالو وٺڻ بند نه ڪندس. شيطان هن کي اچي برغلايو مڙس کي هڪڙو هيرو ڏنائينس قيمتي چي هي هيرو اٿئي رک لڪائي رک قيمتي شيء آ بسم الله الرحمٰن الرحيم ورتائين وري بسم الله چئي جاري ۾ رکيائين مڙس ڏٺو هڪڙو ٻه ڏينهن گذريو هئو مئو ٽريو ته اهو هيرو کڻي وڃي درياء ۾ اڇلايائين چي هاڻي پڇندوسانس هيرو ڏي نه ڏيندي اهو بهانو ملندو روز پادر هڻندوسانس بهانو ملي ويندو. هيرو وڃي نهر ۾ اڇلايائين. خدا جي قدرت ائين ٿي جو جيئن هيرو چمڪندڙ ڪريو، اندر ڪا مڇي هئي، جنهن ڪا کاڌي جي شيء سمجهي ڳيت ڏني. اها مڇي اچي ڄاري ۾ ڦاٿي، اها مڇي اچي بازار ۾ وڪاڻي. هي همراهه ويو آ ٻوڙ وٺڻ جي لاء، اها مڇي خريد ڪيائين، جنهن مڇيء ۾ اهو ساڳو هيرو آ. کڻي اچي گهر واري جي حوالي ڪيائين. زال کي چيائين، ماني ٺاهه، مان ٻاهرون سنگت سان ملي موٽي ٿو اچان. مائي جيڏي مهل مڇي کي ورتو، بسم الله پڙهيائين، ڪٽيائين، چيائين، بسم الله الرحمٰن الرحيم، کوليائين ته هيرو ساڳو نڪري آيو. بسم الله پڙهي وڃي محفوظ ڪري رکيائين. ماني ٺاهي تيار ڪيائين. مڙس موٽي آيو. زال ماني تيار آ؟ چي حاضر تيار آ. ماني کڻي آئي. چيائين ته ماني پوء ٿو کاوان، منهنجو هيرو کڻي آ. مائي وئي آ. بسم الله پڙهي هيرو سلامت کڻي اچي پيش ڪيائين. مڙس ٿو پڇي، هي هيرو توکي ڪيئن هٿ آيو؟ چيائين، او ظالم! تو ته مون کي بي آبرو ڪرڻ جو ارادو ڪيو، پر منهنجي ڪريم رب جي پاڪ نالي جي برڪت آ، تو جنهن هيري کي درياء ۾ اڇلايو، الله ان کي موٽائي منهنجي هٿن ۾ آڻي ڏنو. او مٺا، کاڌي ۾ بسم الله، پيتي ۾ بسم الله، ڪپڙو پايو چئو بسم الله، مسجد ۾ اچو چئو بسم الله، مسجد کان ٻاهر نڪرو چئو بسم الله، جيڪڏهن دڪان تي اچو چئو بسم الله، جيڏي مهل بٽائي ڪيو چئو بسم الله، پئسا ڳڻيو چئو بسم الله. پڇاڙي هو جيڪو مخصوص وقت ملندو اٿو نه انهي مهل به بسم الله چوندا ڪيو اولاد صالح ٿيندو. او مٺا الله جي پاڪ نالي ۾ برڪت آ، اهو نالو شيطان جي شرارتن کان بچائيندو آ. سائين فرمائن ٿا. شام ٿيندي آ نه، ماني جو ٽيم ٿيندو آ نه، پوء شيطان ايندو آ در تي، پوء ڏسندو هيئن جهاتي پائيندو اندر. جيڪڏهن ان گهر ۾ ڪو نماز پڙهڻ وارو ڏٺئين، ڪو الله الله چوڻ وارو ڏٺئين، گهر ۾ ڪو قرآن پڙهڻ وارو ڏٺئين، ڪو صلات پڙهڻ وارو ڏٺئين، چوندو الله هن گهر ۾ منهنجي جاء ناهي. هن گهر ۾ نه ڳڀو ملندم نه پاڻي ڍڪ ملندم. اتو موٽندو. وري ٻئي گهر ۾ ايندو، ڏسندو ته رڳي ماين ۾ جهيڙو، مردن ۾ جهيڙو، وٺ 60 لڳي پئي آ، ها هيء منهنجي رهڻ جي جاء. سمجهو ٿا نه؟ پوء توهان پنهنجي گهرن کي شيطان جو گهر نه بڻائيندا ڪيو. سائين فرمائن ٿا، جنهن گهر ۾ نماز نه ٿي پڙهجي، اهو گهر اونداهو آ، لا تجعلوا بيوتڪم مقابر، پنهنجي گهرن کي قبرستان وانگر نه بڻايو، جنهن گهر ۾ نماز ناهي، ان گهر جي اندر شيطان جو مسڪن ۽ رهائشگاهه هوندي آ، پر جنهن گهر جي اندر يتيم جي پرورش ٿئي، ان گهر مان شيطان ڀڄي ويندو آ. جيڪو الله جو ذڪر ڪندو آ، انهي کان شيطان ڀڄي ويندو آ. جيڪو نبي سهڻي تي صلات پڙهندو آ، انهي کان شيطان ڀڄي ويندو آ. جيڪو قرآن پڙهندو آ، انهي کان شيطان هٽي ويندو آ. جيڏي مهل بانگو بانگ چوندو آ، الله اڪبر ته شيطان 36 ميل پري ڀڄي ويندو آ. حديث ۾ له ذرات، پويون هوا جيڪا وڏي آواز سان نڪرندي آ نه، توهان سمجهي ويندؤ، اها هوا ڪڍندو رڙيون ڪندو ڀڄندو ويندو آ جيڏي مهل الله اڪبر ٿيندي آ. منهنجا مرشد ڪريم حضرت محبوب الاهي رحمة الله عليه، الله جون ڪروڙ رحمتون هجن سندن مزار جي مٿان، جڏهن سائين جن خانپور ۾ رهندا ها ته اتي حاجي صاحب حاجي امام بخش رحمة الله عليه هيو، پوء قطب عالم حضرت پير مٺا سائين جن جي دعوت ڪيو. پير مٺا سائين جن آيا خانپور ۾، پوء بابا سائين جن منهنجي مرشدن ڪريمن فرمايو ته تهجد نماز پڙهيون ۽ هيئن مراقبو ڪيون ويٺو هجان، ننڊ به نه هجي، سجاڳ هجان، مراقبي ۾ هيئن ويٺو هجان ته هڪڙو شخص اچي اڳيون ويٺو، هيئن ڇڇڙا لڙڪنس پيا، شڪل بڇڙي، پگهر وهيس پيو، ڪپڙا ريڙون ريڙون پر ائين وار ڌوڙ ۾ اٽيل، بڇڙي صورت، روئي ويٺو. مون چيو، تون ڪير آهين، ڇو ٿو روئين؟ چيسين، مان روئان ٿو، توهان فقيرن مون کي ماري ڇڏيو آهي. ابا، فقيرن توکي ڪيئن ماريو آهي؟ چي، هيڏي ٿو وڃان، ته ايڏو فقير وٺي ٿو هڪل ڪري، الله! وري هيڏي ٿو ڀڄان ته وري ايڏو ڪو فقير ٿو چوي، الله! جاڏي ٿو ڀڄان، تاڏهون فقير ٿا الله الله ڪن، مون کي الله الله ٿا چون، ڄڻ تير ٿي ٿا لڳن. هي ڏسو نه، هي سائين جن فرمايو هيئن جو هٽائين ته گند رت پيو وهيس، ڦٽ لڳا پيا. سائين هي ڦٽ مون کي فقيرن ڪيا آهن. چي ڀلا اهو پير مٺو جيڪو آيو آهي نه هتي، اهو اڃا گهڻا ڏينهن هوندو؟ سائين جن فرمايو، مون چيومانس ته اهو اڃا هفتو کن هوندو. چي بس ڊرامو ته منهنجي لاء هاڻي مچندو. سائين جن فرمايو، مون کان ٽهڪ نڪري ويو، کلي پيس. صبح جو فجر نماز پڙهي پير مٺا سائين جن کي عرض ڪيو، مون سائين هيئن مون رات ڏٺو آ. پاڻ فرمايو، مولوي صاحب تساڏا خواب سچ آهي. تساڏا مشاهدا مراقبا جيڪو تسان ڏٺا اهو سچ آهي. چيخان ڪريندا وتا اي فقير الله الله پئي ڪريندن او چيخان ڪريندا وتا. ها جي چئو ٿا شيطان جي فريبن کان بچو ته الله جو ذڪر ڪيو. جيڪڏهن چئو ٿا توهان جي روزي رزق ۾ برڪت پوي، توهان جي تنگي ۽ تڪليف دور ٿئي، توهان ابليس لعين جي فتنن کان محفوظ رهو ته الله جو ذڪر ڪيو، ٻيو الله وارن سان محبت ۽ نسبت، الله وارن جي صحبت ۾ ويهو، صالحن جي سنگت ۾ ويهو. او مٺا! الله وارن سان نسبت جوڙيندؤ ته شيطان جي فريبن کان بچي پوندؤ. الله تعاليٰ منهنجو چوڻ توهان سان جو ٻڌڻ پنهنجي در تي قبول و منظور فرمائي. رب ڪريم شال شيطان جي شر ۽ شرارت کان، فتنن کان محفوظ فرمائي. وما علينا الا البلاغ. اللهم صل وسلم وبارك على حبيبنا محمد وعلى آله وصحبه اجمعين. يا الله هن ساري جماعت تي راضي ٿي سڀني جي دلين جون مرادون پوريون ڪر. قرض وارن جا قرض لاهه، بيمارن کي شفا نصيب ڪر، دردمندن جا درد دور ڪر، سائلن جا سوال پورا ڪر، مشڪل زدن جون مشڪلاتون آسان ڪر. اهي ڪم ڪراء جن ۾ تون راضي تنهنجو حبيب راضي هجي. مولا اسان جا هٿڙا خالي نه موٽاء، سڀني جي من جون مرادون پوريون فرماء. اي منهنجا مولا هن پوري مجمعي تي رحمتون ۽ برڪتون نازل ڪر. تحريڪ انصار المسلمين کي مزيد برڪتون ۽ ترقيون عطا فرماء. هن ڪارڪنن کي، هن جوشيلي جوانن کي شاد ۽ آباد رکجان. اي منهنجا مولا! دادو جي شهر کي امن ۽ سڪون وارو شهر بناء. هن شهر جي اناجن ۾ برڪتون نازل فرماء. هن شهر جي ميون ۾ برڪتون نازل فرماء. هن شهر کي، ڳلي ڳلي کي امن ۽ اطمينان وارو شهر بناء. ڪريم رب اسان جا هٿڙا خالي نه موٽاء. پنهنجي حبيب جي صدقي اسان جا هٿڙا خالي نه موٽاء. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك علي حبيبنا محمد. سڀني کي گذارش آ سائين کي تڪليف نه ڏيو برائي مهرباني سڀ پنهنجي پنهنجي جاين تي بيٺا هجو.